ሓተይ ከመይ ቀኒኹን ኣነ እግዚኣብሔር ይመስገን ፅቡቅ ቀኒ ሎም ከዓ ብሓድሽ ቪድዮ ተመሊሰክን ኣለኹ ናይ ሎም ቪደይ ንኣዴታት ኣሕዋተይ ብፍላይ ኣነተን ከማይ መፂኽን ጥቕባጥ እታ ኣብ ሓደ ኣርኣቲኽን ወሊድክን ኣብ ገዛኽንክን ደቂ ክን ትዕብያ ዘለኽን ንዓኽኒ ሎም ማዓንቲ በቃ ምሻ ኣሎ በቃ ንዓኽኒ ንዓናይ ነፍሲ እት ንዓናይ ሰርሕያ እዛ ቪድዮ ማለት እዩ ሕጂ ብፍላይ ከዓ ኣብዚ ዓዲ ኣብ ካናዳ ናይ ካናዳ ስለ ኢንዲቴይል ትፈልጦ ተክስታይ ማለት እዩ ኣብ ኤውሮጳ ዘለኹን እውን ብዙሓት ኣሕዋት ኣለኽን ኣብ ገዛ ኮይንክን ደቂ ክን ትዕብያ ትፈልጠክን ግን ገሊአን ካኣለዋ ደቂ ዓመት ንገለን ክሕዛሎም ዴከር ድፍቀደን ማለት እዩ ኣብዚ ዓዲ ግን እንተ ሚኒማም ዌጅ ዘይኮንካ እንተ ሰብኣይካ ቁርብ ሰራርሕ ከሎ ኮይኑ ክቡር ስለ ዝኾነ እተን ዝበዝሓና ኣዴታት ኣብዚ ዓዲ ኣብ ገዛ ኮይንና ኢና ደቅና ንዕቢ ማለት እዩ ኣነ ብውልቀይ ኣይፀሎኒ ኣብ ገዛ ኮይንካ ደቅኻ ምዕባይ ኣይፀሎኒ ንድሕር ዕድል ተረኺቡ ንድሕር ክትገብሮ ክኢልካ እቲ ሂወትካስ እንተደሪኽካ ማለት እዩ ንኣብነት ሕጂ ኣነ ቀሪበ ገሌለ ከዓ ስለዝሓስብ ከምዚ ዴከር ክሰዶም ገለ ደቂ ቅድሚ 4 ዓመት በቃ መዋል ህፃናት ኢሎም ክጅምሩ እየ ዝደሊ ሕጂ ኣነ ግን ዕድል ስለዝረኸብኪ ሰብሲ ከከም ላይፉ ማለት እየ ፈቲ ኮነን ሰብ ንዴከር ድህቦም ንደቁ ግን እቲ ሂወት እቲ ዘለዎ ሂወት ይድረኸሞ ናብ ዴኬር ከዓ ይወስዶም ደቁ ማለት እዩ ግን ሓፈሻዊ ኣብዚ ዓዲ እቲ ዝበዝሕ ሰብ ክቡር ስለዝኾነ እንድሕር ሚኒማም ዌጅ ዘይኮይንካ ኣዝዩ ክቡር ስለዝኾነ ንሓደ ቆልዓ ሽሕ ገልምታት ልዕሊ እውን ስለዝኾነ ዝበዝሓ ኣዴታት ከምዚ ናተይ መፅን ንወልድ ሜስና ንደግ መሊስና ንስልስ ሜስና ገለ ንብል ኣብ ገዛ ነዊሒ ዝገበርና ንኣብነት ብናተይ ክነግረክ እንተኮይነ ኣነ ካብ ድመፅእ 7 ዓመት ገይረ ኣለኹ ሕጂ ክመፅእ ከለኹ ሲ ኖ ከምዚ ሓደ ይዕለኒ ነይሩ እንድዩ በዓል ቤተይ ከምዚዩ ከምዝገልብለን ነይሩኒ ከምዚ ዕላል ኮይኑ እዩ ድስማዓካ ብዙሕ ትፅቢታት ሒዝካ ትመፅእ ሓፈሻዊ ካብ ኤርትራ ክትወፅእ ከለካ ውን ክትቅየር ክትምሃር ክትሰርሕ ምስ ማዕረ ኢኻ ክትወልድ ክትዘምድ ኢልካ ስለትወፅእ ሕጂ እቲ ተሓስቦን ክውንነትን በበይኑ ኮይኑ ይፀንሓካ ማለት እዩ ሕጂ እቲ ዝዓበየ ነገር እንዲኻ ትገብር ዘለካ ቆልዕት ምዕባይ ማለት ምውላድ ምዝማድ ማለት በቃ ኣብ ሂወትሲ ክግበር ዘለዎ ነገር ትብሎ ነገር ኢካ ትገብር ዘለካ ግን ማዕረ ኢኻ ኣሎ ብፍላይ ንሕና ከም ብውልቂ ዘይንነብር መጠን ሞከ ኣብዚ ዓዲ ከዓ ደቅኻ ካብቲ ሓደ ክተርፉ ዘይትደልዮም ትኸውን ኢኖ ዝኾነ ነገር ክትገብረሎም ትደል ብዙሕ ነገር ሲ ኣሎ እዩ ሓሳባት ምዝ ኩሉ ሓሳባትና ግን ወላሓንቲ ክንገብር ዘይከኣልና ሰባት ኣለና መፂናስ ወላሓንቲ ክንገብር ዘይከኣልና ክብል ከለኹስ እቲ ንገብሮ ዘለና ዝዓበየ ግብሪ እዩ ኢልና ኣለና እዚ ዝሩድ እዩ ኩሉ ሰብ ከዓ በቲ ዝገብሮ ዘሎ ደቂ ብምዕባይሲ ዝሓዝን ሰብ ኣሎ ኢላ ኣነ ኣይኣምንን እየ ግን ከምዚ ናተ ሕጂ መፂና 7 ዓመት ኣነ ሕጂ ብኣጋጣሚ ጀሚረ ኮይኑ ለይዲ ገለ ይሰርሕ ኣለኹ ሻሎ ይፅዕር ኣለኹ ይሰርሕ ኣለኹ ስናየቱ ኣብ ገዛ ኮይነ ማለት እየ ሕጂ ከም ዓይነት ዕድል ዘይረኸብና ከዓ ኣለና ማለት እዩ ብዙሓት ኣሕዋተይ ቮይስ ገብራለየን ከምዚ ዝሓልፍ ደ ይመስለካ ገለ ምሻሎ ብዙሕ ነገር በቃ ድስማዓካ ነገር ሕጂ ሎም ማዓልቲ ብከምእ ቪድዮ ክሰርሕ ደልየ ክቡራት ኣሕዋተይ እቲ ደቅኻ ምዕባይ መፂና ኣብ ገዛ ኮፍ ኢልና የለና ሕጂ 7 ዓመት ኣነ ክሓስቦ ከለኩ ዚ ቀሊል ኣይኮነን ኢኖ 7 ዓመት 8 ዓመት ገለ 6 ዓመት ገለ ኮፍ ክትብል ከለካ ኩሉ ነገር ከምዚ ኣደልየ ኣለኹ ከምዚኣ ከዓ ስደደለይ ከምዚ ከዓ ግበረለይ ክትብል ከለካ ካ በዓል ቤትካ ቀሊል ነገር ኣይኮነን ምስኡ ብዙሕ ትራማታት ከም ንሓልፍ ናይ ተዓዲ መፂኻ ዘይምልማት ድዩ ናይ ብዙሕ ነገር ናይ ቋንቋ ድዩ ሓደሓደ ግዜ ውን እቲኦም በዓል ቤትና ኣብ ኤርትራ ስለ ዓበዮም ድመፁ ዋላ ብክፋ ይኹን ከዓ ብዙሕ ትራማታት ሲ ብሓዳርና ድዩ ብገለ ደስ ንሓልፍ ኢና ማለት እዩ ሕጂ እቲን ድበዛሕና ኣዴታት ኤርትራ ንፋዓት ጀጋኑ በቃ ምሻ ኣሎ ጀጋኑ ከምዚ ከማይ ኣያም ጅግና ናይ ብሓቂ ሳፖርት ክገብረክን ጀጋኒ ኢና ተፀቂጥና ዲና ክኢልና ዲና ኣቢልና ዲና ሓዳርና ኢና ንገብር ማለት እዩ ንደቅናን ንሂወትናን ንኩሉ ነገር ሓሲብና ሕጂ ክቡራት ኣሕዋተይ ብዙሓት ኣሕዋተይ ቮይስ ትገብራለይ እዚ ዘሎ ሂወት ክሓልፍ እዩ ኣነ ሕጂ ክሓስቦ ከለኹ ሲ ይሓስቦ ምሽ ንጓለይ ክጠንስ ከለኹ ዝነበረ ሂወት ሲ ሕጂ ጓለይ ኦሬዲ ዝተወሊዳ ዝተማሄራ ገልምንታት ሲ ሕጂ ኪንገርጋርደን መዋል ህፃናት ግራጁዌት ክትገብራ ቀዳማይ ክፍሊ ክትጀምርያ ማለት ራዮ ከማይ ዝኸይድ እቲ ኩሉ ትራማታት እዚ ክሓልፍ እዩ ክቡራት ኣሕዋት እዚ ኩሉ ንገብሮ ዘለና መስዋእት ንደቅና ፅባሕ ንጎሆ ሓሊፉ ኣብዛ ዓበየ ነገር ክንበፅሕ ኢና ሕጂ ኣነሲ ይገርመኒ እዩ በቃ ከማይ ዝሓልፍ እዚ ዘይሓልፍ ድመስለካ ሓደሓደ ግዜ ምስ ድብር ይብለካ በቃ ምስ ገዛ ክትዕፀ ከለካ ሲ ይድብረካ ኢኖ ምስ ብዙሕ ሓሳባትካ ሲ ዋ
توقحت مس ميسكا توقحت مس توقحت مسسي شعات عمسي قال لي كنا نبقى زختكم كلها حج كبرات حاتي جن شعات عمت كم زقليدنا عسرت عمت قليدنا نزار ونزلنا جيزي اخي لك حالفي دك انا تمرت خج مريا سراح كنكيدينا عامنا احنا بركتين حج جن نتيت بحنا كنا زي حالفك حالفي قال لنا ولا زلنا نجر نزح جزقات من نازل ببزح نجر بتنايت عد زي من المادي وانقب زي من دقات من نترامادي ببحدارنا بكبر لك اي قبر بخمسة زقات من نجرات نبرب حنا نبرل فت إمنا إنرجنا كانت في إبرنا بليس كبرات حواتي ترد أن نتاي مالتي نبرب حنا نبرل بالكل له عاق من تاش عاق كبر أدخل بوحدو نفس خامل على مالتي نتهيو الطعم بالك بوحدو نفس خامل على I know كتزارون كتقبرون قليل زي كخوني خلي قم بليس نشتي إنرجو سنة خبزة بيدي بوحدو بك أنا نفس خنك تلعلا لك You know نسد راح نقعد كتقبر أتغلبك أنا خقبر أزق إن زيان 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 تهيوتي أبزيت نقعد كنن أبزيت رس كنن عيت إتا زيان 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 تهيوتي كوفا بيلكن نجارم تخد قبر أتغلط عام خن شعرت حجز أتغلط حجز لخن تخل أخد قبر زي كألكن أي قبر كنن لخن أم عاد تخد قبر يا خن زلاز بوحدو تي أحنت مات يا خابا خن لعل تخير تحنت مات مات يتحدى يكبر قال يكبر كي تقدس كن مالتي نتا أب مش أب استفل على جزاينا أما درينا حجي نناتنا تاريخ نستور نناتنا تاريخ نستور نا فاميلنا نا تحج نبرو زلنا نبران قال له نتا زلخنا نبرا تقبل كن زي عند حرجير كن كل نجر كن تجبت كن كوي نص معك الكبرات حواتي أنا خن جركن ولا حنت دمت لو تيلن منين بمبال نفس خاب مودا you know ولا حنت ولا حنت ولا حنت زمت لو تيلا نايز هلو عينت أجمع لكن نايز درات أجمع ديزل لكن ناي قام قات أجمع ديزل لكن ناي بعل بيت كنت أجمع ديزل لكن أب حدار كنت ديدي مس مع أجمع ديزل لكن أنت عيد لك بزي قدر زخول زت وحك حلفي كده ما ينجر كبر المسجانا نعمل خخن نجرات زحرف جيرفات إيروس كأو حلف نحنا خمان حلفتينا سلسي فروات خن ريس تاش متخنا زي نمتع مسترس كتكونا مالتي ولا حنت عيد ليه كاني مات سلازي باع مخن بتعد لاتكم بك أنت حقبر لومي نفس خنت على لاتكم everything is on YouTube on Google ولا حنت كل ناجر قد المفلات متع قالها وأنا عيد ليك نبز أجزا خن كوين كنت هتعد ليك ن order كير كن كاب Amazon دي خبر لي خمان نفس خنت على لات تخلع خن ببزح ناجر خان نفس خات على الناس تال خان يقلت راح يكون مجمرتا انا نفسي كالعلى لاني صباح نقعد كم زي درجه خبات تحت خينا نفسي كالعل انرجي خركب على لاني لكن يو نو فوا بلج ولا افتاد لخنا افتا قلعت مع باي مال افتاد لخنا هيوتي دبلك ندالو دس دبلك اتنا عفن كتقبر تخلا بكدام كندي ب بت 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 نبرات عبر بتبرع بتساتي ادي بتلك يا ادي كتوت أخر لخن كتب لها لخن بقى أنا رجخن عاكب كنينو ما عرفت إن وقت إيه بسار حافين كن كتير رأي على كن حج منات واحد نقول وقت إيه خن ندحر حاد لكن أنا رجع خت إكبا خين كن ينو أدي أسر شاو هي وقت خن كنا برا مالت سلاز خبراتي تيدك خام عباي تي حج ساكرفايس زخون واقع مخفر زغول انا قرات محلاف ندق خني لك انت قبر ولا لخ صباح نقول واغا لو واغا زي كل نغير يلا اذا كل كن اتواغا خن عند حركه استمع روحين كن ابزح جزا لخنا نفس خن كتل على لخ قبراتي نفس خن كتل على لك فرط خن انت ما كم دبل عاد ستا ايام سنين نام سعد اتنبول على نغير يو نو مبلعنا زي تفترفنا طوعي هيلد نغير تنخدونا نغير نعنا دس دبلنا نغير صيد كم شالو يانس كم تخبر ذيك الخلا تهي قال لك بقى حقوق حميم كم مو على ذيك وانا قد عينا قر ستريس حقوق هاي دحمك حنت حبتي تعلل النيره بقى انس حقوقي زي حاوي تبلن بقى تس ولا دايما تن قال بقى كتسخ حس كل حقوقي دحمك تبلن انت ستريس ستريس خبراتي ستريس اي تكبر كل نجر حلف يتزلو تراماتات كل حلف الناس خنك يلكن كتاعت وام كتوة عن بدك خنك تحوق وسان عند حركين كن كمي جير كن حوق سات وان أتنا عخن أب كن دي أب تتأجم حج زال لك أنت ده واسي كمي جير كن أم مفتحيه تده با أنت هاي تجير إيه نفسك قال عن سخال أنت هاي تجير إيه نرجع خرك بسخال قدنا يكون عن كتوة كتاب سوس كفول تايم على السرح عبيل
حاسبكن أتي تتعور نتكن وانت واحد نقول واقع خمسة اللي حاسبكن نفسهم كم جعان نأكل جعان فرعانينا نمتي ناس أبحدر أتي ناس ولدنا زميل ناس دكنا نعبل لنا زي تزعبي نجرنا هي وتخاك أبرت قبر الله صباح نقول خالي أنا زي قولي كنت أنسى خلوك تذكر أنا زي جينا كي أولد خلوك مالتي تازت ألمت هيوت أنا شعاي اللي فيها تاز خفت حجر أموني معات إنرج رهيبة معات كلا معات كلا هماني قلت الشعور جيزي بالطعم زير السعر زحلف كوهيوت نزي أبو خرقالي نفس تصرق له نسقاب زلوه بهيوت أي رسو عني شعور دحلف كو تراما مالتي قلت الشعور جيزي نعيم مع البيتي عساس ساعة أربعة ساعة تيجي سارح نير أنا خا كي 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 دبت نيرا بات ما قبنا يزعد أبيني بزين السعر بيري مات نيرا مس مات أخو خا خمس وغن نقر مشالو يكايرا كتغير النبكة تمرت جميرة عالت وينتر كات شو عانا زاد كل خطا بدح رأيت هذا جمعت كم عين وينتر تاز برتعت وينتر نيرة ما لا تشون استحت أسع ترانك تان ترانس اللي استنقل يد خون نيرو بقى كان كون باي زوي ستسأل متي نيرو كم عين لخون لخو خا أبيلة تاني سمالت تتنسي كا موت بقى بقاف موت يد بتسح ولا حدا سبرة دا أدي بالكمالت معرفتي كأسرة حدو علاقتي عرفتو حد معرفتي هنا بزح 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 نجر إن شاء الله بقى أخذ كروزي ده اللي ساعة سحلة في كوسي شو عينيرو أم لحق قبل شو عن تساعدها محزنيراتني بقى سها بتعم ترد أن نيرا مالت حج بزح نجر مسحلة في كشعسي كم زحل في نقال هو تساقا جر قال أي مثلا نيرو تحس مرح مسح رسكو قال لكن وو بس ما أقول لأن أنا نبي وتكمل زعل نيلة بقى مش ناتقمي كعلا لاني لبكاش عقوالي حيزو كولا لي بلقالا زعادي ريئت تاني خبوب رزغ المقارسي إلا زحاسبوس يقبر نيرا مالتي باعا مي انجلش مو بيري قالا قبر باعا مي مشالو فحتر ترك بالجميرا شع مالتي حجي ناقرات ابتي كاندي حجي ابتي تقام كات راح ندحراد هي بكاش قرات فتحونا يمسلكاني مالتي اندحر كمي قيري انز ناقر زي سعيرس اب تاني زدولي درجاي بتسحيك ابتي مفتحي تاني بكاكن اب حدا ناقر تبتح ما هنقو أزي الرقت لي مالتي بزي قولير سي داوي تاي مهلوني مزودو بوشي ندا مالتي قولير مش نيرقو أطلي لو مع تيف مع تقل نحيس داوي تكن بثاون شف جيرو سعير ومالتي حجي أفت شقر كنقاس أصل زخالة أم لحقا بيدو جيرو بثاون شف جيرو أسعير وحجي أفت شقر ندحر سخاخ تنقاس أصل كام لحقاني كساب مورد أتاك عوتا كام قبز حقاني مالتي سلزو خبراتي كل نقر إزي حجي نولادنا إلنا نفسنا إلنا نحادر نايلنا مسوات نخوف لنا كر صباح نقول أب أوت كب صح الناس لزغنا نعم رحنا ندا مسكنا كن بلع خنستي بهوت كنت أنا حس لزخ على النطرح نعم رحنا ندا مسكنا نعتد ما تدور لعوت ندا قامتنا أجهن نوجي خلاص برادين لو ما أنت زاد الخوا بده زي أنا رح فتحنا تكون تسبع قبر رح فتحنا لايك برا عبد ما تبحش بدي هريك نكسب شو عم لحمس كلنا يخن تعنك أنت باي باي.